مرحبا بكم. اليوم باش نصلحوا الاكزامان نتاع المات نتاع السيسيون برينسيبال نتاع باك 2019 بالنسبه للسيكسيون ايكونومي جيستيون. كنا ديجا صلحنا ليكزرسيس 1 اللي جاي على الماتريس وليكزرسيس 2 اللي جاي على الستاتيستيك. تو باش نصلحوا ليكزرسيس 3 اللي هو على الفونكسيون. دونك هات نقراو دوني نتاع ليكزرسيس ونشوفوا مع بعضنا شنو نجمو نستخلصوا شنو نجمو نعمل. Donc, قالك soit la fonction f définie sur 0 plus l'infini par f de x est égal à x moins 1 fois log de x. Et c'est sa courbe représentative dans un repère orthonormé OIJ. Déjà, حاجة نركزوا فيها قبل ما نتعداو نقراو الكيستيون. علاش قالك f est définie sur 0 plus l'infini؟ En fait, كي تجي تشوف f فما في وسطها log de x. وحنا نعرفوا اللي log de x elle n'est définie que sur 0 plus l'infini ouvert, bien sûr مش شرطي. Donc, شعنا اخر فونكسيون عندنا x moins 1. x moins 1 ما تقلقش برشا، elle est définie partout sur R خاطر c'est une fonction polynôme. دونك اللي باش يحكم فينا لهنا في الدومين ديفينيسيون هو اللوج دو اكس. دونك هيك علاش الدومين ديفينيسيون سي 0 بلس لانفيني. هو لهنا عطاهولنا، مي في دوتر اكزرسيس نجم يعطيهولكش، ولازم تعرف تخرج ان دومين دو ديفينيسيون وحدك. دونك هنا عملنا ان تي رابيل على حكايه اللوج دو اكس، ولازم تعديو نقراو الكيستيون. قالك بوتيت ان بوتيت ا calculer la limite quand x tend vers 0 plus de f de x puis interpréter graphiquement le résultat obtenu. انا قبل ما نبدا نخدم الكيستيون نحاول نتذكى شويه، نحاول نخمم بالمسبق شويه. نقول هو قال لي كالكولي لا ليميت اون x 0 بلس اون 0 بلس دو f de x ومن بعد قال لي interpréter graphiquement le résultat obtenu. Généralement وقت فما interprétation graphique تاع résultat في limite quand x tend vers un certain x0 plus ou x0 moins ou x0 lorsque x tend vers un nombre, que ce soit à sa droite ou à sa gauche ou à ce nombre. Généralement, la limite elle est égale à plus l'infini ou à moins l'infini et en conséquence, une asymptote verticale. Donc, on a déjà à peu près le résultat que je dois trouver. Donc, est-ce que c'est le cas ou là? Donc, نبداو نكالكلو في الليميت نتاعنا. C'est la limite quand x tend vers 0 plus de f de x. نعوض ال f de x بالفالور نتاعها. هاي عندي لهنا ال f de x لقيتها لكم. f de x c'est x moins 1 ln de x. Donc, limite de quand x tend vers 0 plus de x moins 1 fois log de x. اش باش تعطي لنا؟ Limite quand x tend vers 0 plus c'est 0. Donc, moins 1 باش تقعد لهنا عندنا moins 1 باش تقعد moins 1 fois ln de x. Donc, limite quand x tend vers 0 plus de ln, نعرفوها اللي هي moins l'infini. Donc, باش تطلع moins l'infini. Donc, باش يطلع لنا résultat باش يطلع لنا 0 moins 1 اللي هو moins 1 fois moins l'infini. Donc, باش تطلع لنا plus l'infini. هايك لقيناها plus l'infini. Donc, هاكم تشوفوا معناتها طلعت effectivement plus l'infini. انا ديجا قلت لكم قبل معناتها مادام طلبني في انتربريتاسيون جرافيك معناتها نورمالمون هي باش تطلع لي يا بلس لانفيني يا موان لانفيني. دونك كي تطلع لي بلس لانفيني نجم نقول راهو بروبابلومون تري بروبابلومون الريزولتا نتاعي صحيح. لهنا بيان سور صحيح. دونك باش نعملو توا دونك l'interprétation graphique اللي قلنا عليها بكري. on a la limite quand x tend vers 0 plus de f de x est égal à plus l'infini. Donc la courbe de f admet une asymptote verticale en 0 plus. هذيك هي l'interprétation graphique. نتعداو دونك توا الكيستيون اللي من بعدها. جاوبنا على البوتي ان بوتي تا وتوا باش نجاوبو على البوتي بي. في البوتي بي طلب منا قال لنا calculer la limite quand x tend vers plus l'infini de f de x, puis vérifier que la limite quand x tend vers plus l'infini de f de x sur x c'est égal à plus l'infini et interpréter graphiquement ce résultat. déjà نبداو نحاول نخمو كيما بكري قبل ما نجاوبو على الكيستيون. هو واش طلب منا هنا؟ طلب منا اول حاجه لا ليميت quand x tend vers plus l'infini de f de x ومن بعد طلب لا ليميت quand x tend vers plus l'infini de f de x sur x. طلب منا انه on va vérifier qu'elle est égale à plus l'infini. باهي دونك زعما شنو باش تكون لا ليميت quand x tend vers plus l'infini de f de x؟ نورمالمون باش تكون plus l'infini ولا moins l'infini. علاش؟ على خاطر وقتاش احنا نلوجوا على لا ليميت دو اف دو اكس سور اكس؟ جينيرالمون وقت نلقاو لا ليميت دو اف دو اكس كون اكس تون فيغ بلس لانفيني نلقاوها بلس لانفيني ولا موان لانفيني. وقت نتعداو الاف دو اكس سور اكس نحسبوا الليميت وسولون لو ريزولتا اوبتونو باش نعملوا لانتربريتاسيون جرافيك نتاعنا. جينيرالمون باش نلقاوها سوا اون برانش بارابوليك دو ديريكسيون لاكس دي اوردوني ولا اون برانش بارابوليك دو ديريكسيون لاكس دي ابسيس ولا اون برانش بارابوليك دو ديريكسيون اون سيرتين droite ولا
une asymptote oblique. لهنا قال لنا راهي la limite de f de x sur x c'est égal à plus l'infini. Donc نعرفوا اللي باش تطلع une branche parabolique de direction l'axe des ordonnées. Donc normalement la limite لهنا de x quand x tend vers plus l'infini de f de x هي باش تطلع لنا plus l'infini هي moins l'infini. هات نفتحوا الحكايه هذيا ونشوفوا مع بعضنا كيفاش نصلحوا الكيستيون كيفاش on répond à cette question. Donc la limite quand x tend vers plus l'infini de f de x, c'est égal à la limite quand x tend vers plus l'infini. نعوضوا bel f de x, c'est là مكتوبة لهنا. Donc c'est x moins 1 fois ln de x, c'est égal à شنو؟ La limite quand x tend vers plus l'infini de x moins 1, نعرفوها c'est plus l'infini, على خاطر c'est un polynôme. Donc ناخذوا le monôme de plus haut degré اللي هو x. Donc la limite de x quand x tend vers plus l'infini, c'est plus l'infini. Donc on نحطوا plus l'infini fois la limite quand x tend vers plus l'infini de log de x. نعرفوا le log de x limite نتاعو في plus l'infini هي plus l'infini. Donc plus l'infini fois plus l'infini باش تطلع لنا plus l'infini. Donc توا نتعداو نحسبوا la limite quand x tend vers plus l'infini de f de x sur x. هي شناهي؟ هي la limite quand x tend vers plus l'infini de x moins 1 fois log de x أو كان عندنا الفونكسيون مكتوبة الفوق divisé par x. C'est égal à la limite quand x tend vers plus l'infini de x moins 1 sur x fois log de x. هبط log de x من الكوسيون. Donc شنو قعد لنا؟ قعد لنا en fait مش شنو قعد لنا en fait توا نجمو نبداو نحسبو. Donc عندنا limite quand x tend vers plus l'infini de x moins 1 sur x, c'est une fonction rationnelle. Donc limite نتاعها باش تطلع معناتها اللي هي limite نتاع les plus hauts monomes. Donc ça va être la limite quand x tend vers plus l'infini de x sur x. x sur x قداش؟ واحد. Donc ça va être égal à 1. وكالعادة la limite quand x tend vers plus l'infini de log de x est égal à plus l'infini. Donc 1 fois plus l'infini, اش باش تطلع لنا؟ باش تطلع لنا plus l'infini. Donc on a bien vérifié que la limite quand x tend vers plus l'infini de f de x sur x est égal à plus l'infini. Donc قعد لنا توا قعدنا باش نعملوا l'interprétation graphique. Donc on a la limite quand x tend vers plus l'infini de f de x est égal à plus l'infini. Et la limite quand x tend vers plus l'infini de f de x sur x est égal à plus l'infini. Donc, conclusion, la courbe de f admet une branche parabolique de direction l'axe des ordonnées, l'OJ. Donc, كيما تشوفوا, effectivement, طلعت لنا la limite quand x tend vers plus l'infini de f de x est égal à plus l'infini. Ça confirme les clés اللي كنت نحكي لكم فيه بكري. ودونك كيما تشوفوا نجموا معناتها قبل ما نبداو نخدموا في الكيستيون ديجا تبدا عندنا فكره على la réponse qu'on va trouver. Donc, توا نتعداو للكيستيون اللي من بعدها. كمان جاوبنا على البوتي 1 توا باش نتعداو نجاوبو على البوتي 2. هاي يا سيدي في البوتي 2 شنو هو طالب منا؟ في البوتي 2 قال لنا justifier que f est dérivable sur 0 plus l'infini et que f' de x c'est égal à ln de x plus x moins 1 sur x pour tout x appartenant 0 plus l'infini. Donc, bien sûr, pour tout x appartenant 0 plus l'infini, c'est le domaine de définition interne. On va montrer qu'elle est dérivable sur 0 plus l'infini. On peut calculer f' de x, on va dire ln de x plus x moins 1 sur x. Donc, nous voyons que f de x est dérivable sur 0 plus l'infini. F de x est x moins 1 fois log de x. C'est le produit de deux fonctions. Et les hommes x moins 1 au log de x. Donc, x moins 1, c'est une fonction polynôme. Toute fonction polynôme est dérivable sur R, réveil théorème. Donc, x moins 1 est dérivable sur R. Ou bien, est dérivable sur R, est dérivable sur toute partie موجودة في R. كل جزء في R. منهم 0 plus l'infini. Donc, elle est dérivable en particulier sur 0 plus l'infini. Ou le log de x, par définition, est dérivable sur 0 plus l'infini. Donc, le produit est dérivable à 0 plus l'infini. Donc, conclusion, f de x est x moins 1 fois log de x est dérivable sur 0 plus l'infini. On calcule f' de x, on va donc f' de x est égal à x moins 1 fois log de x, le tout est prime. L'année قبل ما نكمل نحسب نحب نفكركم اللي une fonction produit, donc dérivée d'une fonction produit u fois v, le tout prime, c'est égal à u prime fois v plus v prime fois u. Donc, هات نطبقوها هذيا على l'équation على الفونكسيون نتاعنا. Donc, x moins 1 fois log de x, le tout prime, شطلعنا x moins 1 prime fois log de x, plus x moins 1 fois log prime de x. اش باش تطلع لنا يا سيدك x moins 1 prime, c'est une fonction polynôme dérivée نتاعها باش تطلع لنا 1. خاطر ال 1 باش تتنحى، ال moins 1 باش تتنحى، وال x dérivée نتاعها c'est égal à 1.
اللوج دو اكس باش تقعد كيما هي ما تتبدلش، بلس اكس موان 1 ماهيش باش تتبدل، واللوج دو بريم اللوج دو اكس بريم باش تطلع لنا 1 سور اكس، هذه نعرفوها. دونك في الاخر شنو باش يقعد لنا؟ باش يقعد لنا اللوج دو اكس بلس اكس موان 1 سور اكس، نضربو الاكس موان 1 فوا 1 سور اكس. دونك خلطنا الريزولتا اللي طلبوا منا، وهكاك نكونوا جاوبنا على السؤال ونتعداو للسؤال اللي من بعده. كنا جاوبنا على البوتي 2، تو باش نجاوبوا على البوتي 3. نبداو بالبوتي تا. اش طلب منك يا سيدي؟ قالك في البوتي تا montrer que log de x et x moins 1 sur x sont de même signe sur chacun des intervalles 0, 1 et 1 plus l'infini. دونك يحب نوريو اللي log de x و x moins 1 sur x عندهم نفس السيني على 0 1 وعندهم نفس السيني على 1 plus l'infini. هذايا الواش يحب يوريهونا باش من بعد في التابلو دو فارياسيون نجمو نخدمو على خاطر الديريفي نتاعنا سي ايكال log de x plus x moins 1 sur x. دونك كان نعرفو في التابلو تسيني معناتها كان نعرفو اللوج دو x و x moins 1 sur x السيني نتاعهم، نجمو نطلعو السيني نتاع الاف بريم، وبالطبيعة نجمو نطلعو السونس دو فارياسيون تاع الفونكسيون اف. دونك يلا نوريو هالريزولتا هذايا. نبداو نخدمو على 0 1، ناخدو الانترفال الاولاني 0 1 اوفر. هيا سيدك اش نعرفو؟ نعرفو اللي اللوج دو اكس اي نيجاتيف سور 0 1. هذايا سي بار ديفينيسيون، بون مش ديفينيسيون مي سي ان تيوريم، نعرفوها اللي اللوج دو اكس الي نيجاتيف سور 0 1 ou elle est positive sur 1 plus l'infini. Donc log de x est inférieur à 0 sur 0,1. Donc توا احنا هو قال لنا montrer qu'elles sont de même signe. معناتها نورمالمون x moins 1 sur x باش تطلع لنا زاده نيجاتيف sur 0,1. هيا سيدك نبداو. x نعرفوها inférieur à 1 مادام x appartient à 0,1 donc x محصور بين 0 و 1 donc x inférieur à 1. دونك باش يعطينا هذا نقصو 1 مش شرطين x moins 1 باش يطلع انفيريور ل 1 moins 1 دونك x moins 1 انفيريور ا 0 وعندنا ال x نعرفوها بوزيتيف. دونك اش عندنا؟ عندنا اون فونكسيون راسيونيل اللي هي كوسيون في الاخر تقعد. دونك عندنا الفوق كلكو شوز دو نيجاتيف واللوط عندنا كلكو شوز دو بوزيتيف. دونك الريزولتا باش يطلع افيكتيفمون نيجاتيف كيف ما قلنا. هاي طلعت نيجاتيف خاطر موان سور بلوس تعطينا موان. Donc, conclusion, log de x et x moins 1 sur x sont de même signe sur 0, 1. نتعداو توا اللي من بعد شنو؟ باش نخدمو على 1 بلس لانفيني. اش نعرفو؟ قلت لكم بكري نعرفو ان تيوريم اللي log de x il est positif sur 1 plus l'infini. دونك توا نورمالمون x moins 1 sur x لازم تطلع بوزيتيف باش يبداو دو ميم سين. دونك نفس كيما خدمنا بكري بالضبط. On a x supérieur à 1 puisque x appartient à 1 plus l'infini donc x forcément supérieur à 1. Donc t'implique اللي x moins 1 supérieur à 1 moins 1 نحينا 1 مش شرطين باش تمبليكي لي دونك اللي x moins 1 supérieur à 0 خاطر 1 moins 1 égale à 0. Et donc عندنا x supérieur à 1 وبما انه 1 اكبر من 0 دونك x باش تطلع زاده supérieur à 0. دونك الريزولتا نتاعنا باش يطلع بوزيتيف. علاش؟ على خاطر x moins 1 supérieur à 0 و x supérieur à 0 دونك حاجه بوزيتيف sur quelque chose de positif تقعد ديما بوزيتيف دونك كلها supérieur à 0. donc conclusion log de x et x moins 1 sur x sont de même signe sur 1 plus l'infini. donc نعرفوهم الزوز نيجاتيف sur 0,1 والزوز بوزيتيف sur 1 plus l'infini. وهكا نكونوا جاوبنا على السؤال ونتعداو اللي من بعده. كملنا دونك جاوبنا على البوتي 3 بوتي تا وتوا باش نجاوبو على البوتي 3 بوتي بي واللي هو طلب فيه دو دريسي لو تابلو دو فارياسيون دو اف. دونك خلينا ندرسيو التابلو دو فارياسيون دو اف دو اكس. بور سولا باش حشنا بالاف بريم دو اكس. اف بريم دو اكس نعرفوها هي لوج دو اكس بلس اكس موان 1 سور اكس. هيك علاش دونك بكري طلب منا باش نوريو لي لوج دو اكس و اكس موان 1 سور اكس سون دو ميم سين سور 0 1 1 بلس لانفيني باش نجمو نعرفو السين دو لا ديريفي. دونك log de x وريناها بكري اللي هي نيجاتيف سور 0 1 وكيف كيف x moins 1 sur x وريناها اللي هي نيجاتيف سور 0 1 والاف بريم دو x هي سوم تاع دو شوز نيجاتيف دونك بطبيعتها باش تطلع نيجاتيف سور 0 1. كيف كيف ورينا بكري log de x est positif sur 1 plus l'infini وورينا اللي x moins 1 sur x est positif sur 1 plus l'infini. donc الاف بريم دو x اللي هي سوم دو دو شوز بوزيتيف باش تطلع بطبيعتها بوزيتيف sur 1 plus l'infini. في الزيرو هات نشوفوا شنو عندنا في الزيرو مش في الزيرو في الان هات نشوفوا شنو عندنا. دونك هو ال 1 دونك عندنا log de 1 نعرفوها c'est égal à 0 1 moins 1 sur 1 باش تطلع لنا 0 كيف كيف دونك 0 par 0 باش تطلع لنا 0 دونك الديريفي نتاعنا elle s'annule في ال 1.
نجيو نشوفو توا دونك الاف دو اكس. الاف دو اكس كيفاش باش تطلع؟ مادام الديريفي الي نيجاتيف سور 0,1 دونك الاف دو اكس باش تطلع ديكروسونت سور 0,1. وبما انه الديريفي نتاعنا الي بوزيتيف سور 1 بلس لانفيني دونك الفونكسيون نتاعنا باش تطلع كروسونت سور 1 بلس لانفيني. بيان سور elle n'est pas définie en 0 avec علاش حطيت بار لهنا. وبكري حسبنا لا ليميت اون 0 بلس دو اف دو اكس لقيناها بلس لانفيني، هذايا من الاول بالكل حسبناها. وكيف كيف من الاول زاد حسبنا الليميت دو اف دو اكس اون بلس لانفيني لقيناها بلس لانفيني. دونك نحط البلس لانفيني على اليسار وبلس لانفيني على اليمين. ونشوفوا دونك توا الاف دو 1 قداش تساوي. الاف دو 1 هاي الفونكسيون اف نتاعنا، نعاود نذكركم بها. دونك الفونكسيون اف نتاعنا هي x moins 1 فوا لوك دو x. دونك الاف دو 1 باش تطلع 1 moins 1 اللي هي 0 فوا لوك دو 1 اللي هو 0 دونك 0. دونك الفونكسيون اف نتاعنا باش تطلع ديكروسونت من البلس لانفيني للزيرو وكروسونت من الزيرو بلس لانفيني. وهكا نكونوا جاوبنا على السؤال. دونك كملنا جاوبنا على البيتي 3. تو باش نتعداو البيتي 4 واللي هو طلب منا تو سامبلومون دو تراسي لا كورب سي اللي هي الكورب دو اف. دونك يلا خلينا نتراسيو هالكورب. دونك يلا نتراسيو الكورب نتاعنا. اش نعرفو على الفونكسيون نتاعنا؟ نعرفو اللي عندنا اسيمبتوت فيرتيكال اون 0 بلس. دونك نتراسيو لا droite d'équation x est égale à 0 اللي هي لاكس دي زوردوني باش تطلع. واش نعرفو؟ نعرفو اللي الكورب نتاعنا كل ما نقربو للزيرو كل من اليمين بيان سور خاطر 0 بلس كل ما نزيدو نقربو لاسيمبتوت هذايا سون جامي لا توشيو ني لا ترافيرسي. دونك باش تطلع لنا حاجه كيف هكا. ونعرفو زاد اللي الفونكسيون نتاعنا عندها اون برانش بارابوليك دو ديريكسيون او جي او فازيناج دو بلس لانفيني. دونك في بلس لانفيني عندها فورمه كيف هكا بوبري. واش نعرفو؟ نعرفو اللي اف دو 1 ايكال 0 معناتها في ال1 ليماج دو بوان 1 هو 0. اش نجيو نعملو؟ توا عندنا الفورم جينيرال اللي عملها هنا بالاحمر توا نتاع الكورب نتاعنا. باش نعرفو لا فورم اكزاكت ونزيدو نقربو اكثر ناخذو دي بوان، ناخذو 1 ولا 2 بوان بين الزيرو وال1 بو امبورت ليكيل. خاطر انا مصورها بالاورديناتور هذايا دونك ما حاجتيش دي بوان، هو وحده يحسب لي بوان نتاعو. اما انا كي باش نخدم على الورقه ناخذ 2 بوان باغ اكزومبل اونتر 0 و 1 نقولوا البوان هذا والبوان هذا نصورهم. نجي لهنا من بعد الان ناخذ 1 بوان 2 بوان 3 بوان كان لازم حتى كي تبدا الكورب توضح لي. كي توضح الكورب نتراسي الكورب نتاعي والريزلتا فينال باش يطلع الكورب هذايا اللي مصوره بالاخضر. دونك توا نكونوا جاوبنا على الكيسيون الرابعه وباش نتعداو للكيسيون الخامسه. في البيتي 5 عطانا اون فونكسيون غراند اف هي بلا ديفيني سور 0 بلس واللي هي est égal à x au carré sur 2 moins x, le tout fois log de x, moins x au carré sur 4 plus x. Où j'ai un peu petit a, on a montré que f est une primitive de petit f sur 0 plus l'infini. Donc montrer que grand f est une primitive de petit f sur 0 plus l'infini. Qui veut je nous c'est une primitive de petit f sur 0 plus l'infini? Eh bien c'est très simple. En fait, il suffit de dériver grand f de x et de trouver le résultat de la dérivée. Et puis, c'est le petit f de x. Donc, quand on a le grand f de x, ou dérivé, on a le résultat, c'est le petit f de x. Donc, automatiquement, f est une primitive de petit f. علاش؟ على خاطر f est une primitive de petit f. تعني اللي petit f est une dérivée, et la dérivée de grand f. Donc, يلا نديريفيو le grand f ونشوفوا est-ce que باش نحصلوا على petit f ولا لا. Donc, grand f de x, elle peut être décomposée en trois fonctions. L'année x au carré sur 2 moins x, c'est un polynôme. Le log de x, c'est une fonction hada. Ou moins x au carré sur 4 plus x, c'est une fonction polynôme z. Donc, l'année qui m'a on a deux fonctions qui sont multipliées l'une par l'autre. Donc, qui m'a vacaré comme Bekri, deux fonctions qui sont multipliées l'une par l'autre. Le dérivé par exemple, l'autre v, uv le tout prime, c'est u prime v plus v prime u. Le dérivé de l'ola fois fénia plus le dérivé de fénia fois l'ola. Donc, donc f prime de x est égal à x au carré sur 2 moins x fois log de x moins x au carré sur 4 plus x le tout prime. Donc, il m'a coté comme dérivé de l'ola x au carré sur 2 moins x. Donc, le prime avec le dérivé de l'ola fois fénia log de x plus الأولى مرة أخرى x au carré sur 2 moins x fois الديريفي متاع الثانية المرة هذه اللي هي ln prime de x moins dérivée متاع البقية donc moins dérivée de x au carré sur 4 plus la dérivée de x. donc هذا شنو باش تطلع لنا؟
Donc, dérivée de x au carré sur 2 moins x, c'est la dérivée, x au carré sur 2 moins x. Donc, c'est la dérivée d'une somme. Donc, c'est la dérivée de la première plus la dérivée de la deuxième. Donc, c'est la dérivée de x au carré sur 2, un k', moins la dérivée de la seconde, اللي هي x. Le tout fois log de x كما هي هبطناها بالفوق قعدت كيف ما هي. Donc, plus كما هي x au carré moins x ما بدل حتى شيء ln prime de x moins x au carré sur 4 prime plus x prime ما بدل حتى شيء لهنا. Donc, c'est égal à شنو هذا يا سيدك الديريفي نتاع x au carré sur 2 هي 2x sur 2 اللي هي x هي الx moins dérivé نتاع x اللي هي ال1 هي ال1 donc x moins 1 par ln de x اللي هي ln de x هي لهنا plus x au carré sur 2 moins x ما تتبدلش تقعد x au carré sur 2 moins x fois الديريفي نتاع ln de x اللي هي 1 sur x moins الديريفي نتاع x au carré sur 4 اللي هي 2x sur 4 اللي هي donc x sur 2 plus الديريفي نتاع x اللي هي 1. دونك ايش باش تطلع لنا؟ عندنا لهنا x moins 1 ln de x خليتها كيف ما هي ما بدلتهاش. هذايا جي في لو برودوي دونك x au carré sur x ça va se simplifier باش تقعد لي x من الفوق دونك x sur 2 plus x sur 2. هذايا moins x multiplié par 1 sur x باش تقعد لي moins 1 والبقية نقلته كيف ما هو moins x sur 2 plus 1 نقلتها moins x sur 2 plus 1. Donc قعدت لنا x moins 1 ln de x moins 1 ln de x وهذايا ils vont s'annuler وهذايا ils vont s'annuler. Donc في الاخر باش تقعد لي كان x moins 1 ln de x اللي هي ال f de x نتاعنا كان تتذكروا. Donc conclusion عندنا grand f prime de x هي بيدها ال f de x. Donc on peut conclure que f grand f est une primitive de petit f sur 0 plus l'infini. وهكا نكونوا كملنا جاوبنا على الكيستيون هذيا وتوا نتعداو لاخر كيستيون. Donc, autre question dans l'exercice CV, petit 5 petit b, calculer l'aire de la partie du plan délimitée par la courbe C, l'axe des abscisses et les droites d'équation x égale à 1 et x est égal à e. Donc, طالب منا باش نحسبوا l'aire المساحة نتاع البلان اللي محصورة بين الكورب C الكورب نتاع F يعني l'axe des abscisses et les droites d'équation x égale à 1 x égale à e. هات نشوفوا كيفاش نحسبوها هذيا. دونك كي جا نحسبو لاغ نتاعنا شنو باش تطلع؟ باش تطلع لانتيغرال خاطر لي زيغ اون لي كالكول بار لي زانتيغرال. دونك سي لانتيغرال اونتر شنو وشنو؟ اونتر لي دو دروات هاذوما. دونك 1 اي او هاكا اللي عطاها لي الاولى نحطها من اللوطه واللي عطاها لي الثانيه نحطها من الفوق. دو شنو؟ دو نورمالمون اف دو اكس موان جي اكس. اف دو اكس نورمالمون هي الكورب الفونكسيون اللي عطاها لي الاولى دونك هي اللي الكورب نتاعها سي دونك باش تطلع الاف دو اكس نتاعي والجي دو اكس اللي هي الكورب نتاعها لاكس دي زابسيس. دون سو كالا جي دو اكس نتاعي هي سي لا فونكسيون زيرو لا فونكسيون نول. دونك اف دو اكس موان جي اكس باش تنحى جي دو اكس باش تلقى لي كان اف دو اكس دي اكس. دونك سي ايغال à شنو؟ سي ايغال à l'intégrale entre 1 et e de x moins 1 ln de x dx. لهنا سي جوست اون فورماليتي عاودت كتبت الفونكسيون اف دو اكس كيف ما هي. دونك هذا الكل سي ايغال à شنو؟ هذا الكل سي ايغال à la primitive de f اللي هي هذيك انت تذكروا بكري لقيناها entre شنو؟ entre 1 et e. منين جات ال 1 وال e؟ ال 1 هي البورن هذيا نتاع الانتجرال البورن انفيريور نتاع الانتجرال وال e هي البورن سوبيريور نتاع الانتجرال ونكتبوهم هكا entre كروشي. هذيا سي اون نوتاسيون نتعلموها دونك باش نتعداو من الانتجرال دون فونكسيون للبريميتيف نتاعها نكتبوا البريميتيف entre كروشي ولي بورن نتاع الانتجرال هما يوليو لي بورن اللي في الكروشي هذوك. وهذيا اون فيت سي ايغال ا كوا؟ سي ايغال اون فيت هذا الكل ابليكي لل e معناتها نجي نعوض في هذا الكل نعوض فيه الاكس بالاو وهو بيدو ابليكي لل 1 معناتها نجي فيه ونعوض الاكس لل 1 ونطرحهم من بعضهم. دونك شنو باش تعطينا؟ هذيا باش نعوضوها بالاو باش تعطينا او كاري سور 2 موان زو. هاي او كاري سور 2 موان زو. هذيا الان دو اكس ابليكي للاو باش تعطينا الان دو او. هذيا شنو باش تعطينا؟ باش تعطينا هذا الكل او كاري سور 4 بلس او. هاي موان او كاري سور 4 بلس او. دونك باش نطرحوا منها توا شنو باش نطرحوا منها؟ نحلوا البارونتيز. شنو باش نطرحوا منها؟ باش نطرحوا منها هذيا الكل ابليكي لل 1. دونك هذيا باش تعطيني 1 au carré sur 2 moins 1, 1 au carré sur 2 moins 1, fois ln de 1, ln de 1, moins 1 au carré sur 4, moins 1 au carré sur 4, plus 1, plus 1. Donc, شنو باش نعمل توا باش نعوض جوست ln de e
نعرفها سي ايغال 1 خاطر بصفه عامه ln d'exponentielle de x ولا exponentielle log de x c'est égal à x في الكا هذايا x égal à 1 دونك باش تطلع 1 الباقي ما مسيتوش خليته كيف ما هو موان او كاري سور 4 بلس او وهذا كيف كيف زاد ما مسيتهاش او كاري سور 2 موان او قعد او كاري سور 2 موان او لهنا كيف كيف هذايا 1 او كاري سور 2 موان 1 تولي 1 demi موان 1 فوا ln de 1 نعرفوا اللي هو c'est égal à 0 موان 1 au carré sur 4 ولات لهنا بلس 1 sur 4 على خاطر لهنا قدام البارونتيز عندي سيني موان وهذايا بلس 1 كيف كيف على خاطر عندي سيني موان لهنا دونك باش تولي لي موان 1 دونك توا اش عملنا اون فيت توا جو في كونتينيي ا كالكولي اشنو عندي يا سيدك عندي هذايا ملتيبليي بار 1 معناتها باش تقعد لي كان البارتي هذايا اللي هي هي او كاري سور 2 موان 2 هذه نقطة كيف ما هي موان او كاري سور 4 بلس او هاي موان او كاري سور 4 بلس او هذه سا فا سانولي على خاطر ملتيبلي بار 0 ومش تقعد لي بلس ان كار موان او بلس ان كار موان او دونك اش باش نجي نعمل باش نجي نجمع هذه مع هذه دونك او كاري سور 2 هي بيدها 2 او كاري سور 4 ونطرح منها او كاري سور 4 دونك 2 او كاري سور 4 ونطرح منها او كاري سور 4 باش تقعد لي او كاري هذه سور 4 بيان سور هذه موان 2 و بلس او ils vont s'annuler هذه بلس ان كار وموان ان كار باش تولي لي بلس ان كار موان 4 كار اللي هي موان 3 كار دونك هاهي موان 3 كار دونك فينالمون باش تقعد لي كان او كاري موان 3 سور 4 اللي هي ابوبري ايت ايغال 1.1 وهكا نكونوا كملنا الكيستيون هذيا وكملنا تو ليكزارسيس نتاع الفونكسيون في الباك هذايا دونك ان شاء الله كنت فدتكم وكان عندكم اسئله ولا دي كومونتير ولا اي حاجه تحبوا تسالوا عليها نجموا تخليوا دي كومونتير اللو تاع الفيديو وانا نجاوبكم عليها ان شاء الله في اقرب وقت وان شاء الله المنفعه حصلت وان شاء الله فهمتوا كل شيء وكان فما حاجه مش واضحه قولوا لي وان شاء الله المره الجايه نوضح لكم اكثر في الامان وان شاء الله على قريب نصلحوا مع بعضنا ليكزارسيس نيميرو 4